ئەمدى نۆۋەتتە تىياترو پائالىيىتىمىز بار، تىياترو پروگراممىمىز بار. تىياترونىڭ ئالدىدا بىر نەسر ئوقۇلىدۇ. چۈنكى بۇ تىياترو شۇ نەسرگە مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭ ئالدى بىلەن نەسر ئوقۇيدىغان قېرىندىشىمىزنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن تىياترو قېرىنداشلار سەھنىگە چىقىدۇ. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۇپراق قەسىدىسى. تاغمۇ تاغلاردىن ئېگىز ئارغۇ بۇلاقنىڭ تاغلىرى. ئۈستىدە قار مۇزلىرى، ئاستىدا گۈل باغلىرى. نېمە دېگەن گۈزەل بىر قوشاق، گۈزەل بىر ئىبارە. مىڭ يىللاردىن بېرى ئەجدادلىرىمىزنىڭ تىلىدا ئېغىزدىن ئېغىزغا كۆچۈپ يۈرگەن بۇ تۆت مىسرالىق قوشاقتا ئاقمارال تاغلىرى بىلەن بۇغدا تېغىنىڭ ئارىسىغا جايلاشقان ئارغۇ تاغلىرىنىڭ گۈزەللىكى سۈپەتلەنگەن بولسىمۇ، تۆت ئەتراپى ئېگىز تاغلار بىلەن قورشالغان شۇ گۈزەل تۇپراقنى، شەرقىي تۈركىستاننى سۈپەتلەشكە تامامەن يېتىدۇ دەپ ئويلايمەن. شەرقتىن غەربكە ئەجدىھانىڭ ئومۇرتقىسىدەك سوزۇلغان ياپيېشىل بۇ گۈزەل تاغقا قارا. تەسكەي ۋە كۈنگەي تەرەپلىرىدە قىشىن يازى كۆكىرىپ تۇرىدىغان ئارچا، قارىغاي ۋە شەمشادلار بىلەن زىننەتلەنگەن خۇش ھاۋالىق شەرقىي تەڭرى تاغلىرى. ھۆرلۈككە ئىنتىلگەن، زۇلۇمغا قىلىچ كۆتۈرگەن قەھرىمانلارنىڭ قورغانى بولغان ئاقتاش بىلەن باغداش. بۇغدىنىڭ ئۈستىگە چىقىپ شەرققە قارىغىنىمدا، ئىختىيارسىز بۇ ۋادىنى ئۆز گۈزەللىكىنى نامايان قىلىۋاتقان توزنىڭ قۇيرۇقىغا ئوخشىتىسەن. نەقەدەر گۈزەل بىر مەنزىرە، يېقىشلىق بىر ھاۋا. ئەنە، كۆك قەھرى بىلەن بوي تالاشقان ئاقمارال تاغلىرى. ئۇنىڭ باغرىدا ئاپئاق قار مۇزلار بىلەن قاپلانغان خان تەڭرى. بۇ تۇپراقنىڭ تەبىئىي تۈۋرۈكى مۇزات چوققىسى. بۇ تۇپراقنىڭ تەبىئىي تۈۋرۈكى تۆمۈر چوققىسى. يېنىدىن ئۆتكەن قەدىمىي كارۋان يولى مۇزات داۋىنى. باغرىدا نى-نى شەھىدلەر ياتقان قەبرىسىز. ئەمما شۇ قار مۇزلار ئاستىدىكى نىشانسىز قەبرىلەرنىڭ ئۈستىدە ئېچىلغان پاكلىق ۋە جەسۇرلۇقنىڭ سىمۋولى بولغان قار لەيلىسى ئۇلارنىڭ قەھرىمانلىق ئابىدىسىدۇر. خان تەڭرى باغرىدىكى قىپقىزىل چوغلۇقلار نۇزۇگۇمنىڭ يۈرىكىدىن. ئەلاخان سۇلتان، سادىر پەلۋان كەبى شىر يۈرەك ئەزىمەتلەرنىڭ قىلىچ كەسكەن يارىلىرىدىن ئاققان قانلاردىن ئۆز رەڭگىنى ئالمىشتۇر. ئاپئاق قارلىق تاغلار، قار ئاستىغا كۆمۈلگەن نامسىز قەبرىلەر، قارلار ئىچىدە ئېچىلغان ئاق ۋە سۆسۈن رەڭلىك قار لەيلىسى، باغرىدىكى قىپقىزىل چوغلۇقلار. بۇ مەنزىرىگە قارىغىنىڭدا خىيالىڭغا نېمىلەر كېلەر؟ ئەمما بۇ ھەقىقەتەن گۈزەل بىر مەنزىرە، ھەر ۋاق قارىغىنىڭدا كۆزۈڭنى خۇرسەن قىلىدىغان، قەلبىڭنى ئاچىدىغان. شۇ گۈزەل تۇپراقنىڭ بېيىش كەبى باغچىسى ئارىش ۋادىسى. يەنە بىر ئىسمى جۇڭغارىيە. قەدىمىي بىر ماكان، قەدىمىي بىر يۇرت. ئۇنىڭدا ئوغۇزخاننىڭ ئاق تۇلپارىنىڭ تۇياق ئىزلىرى، ھۆرلۈك ئۈچۈن قوزغىلىپ باياندايغا، ھەرەمباغقا قاراپ ماڭغان غازىلىرىمىزنىڭ تەكبىر سادالىرى بار. بۇ يولدا شېھىت بولغان ئەجدادلىرىمىزنىڭ قان داغلىرى بار. غۇلجىدا، نىلقىدا، چۆچەك بىلەن شىخۇدا. ئاۋرال تېغىنىڭ ئۈستىگە چىقىپ ئىككى تەرەپكە قارىساڭ، بۇ ۋادىنىڭ گۈزەللىكىدىن ھەيران قالىسەن. باغرىدىكى ئىلى دەرياسى بولسا شېھىتلەرنىڭ قىزىل قانلىرىنىڭ قوشۇلۇشى بىلەن شىددەتلىك دولقۇنلىنىپ، غەرب تامان ئاقىدۇ. ئەتراپىدىكى شۇ قوڭۇر رەڭ تۇپراقنىڭ ئاستىغا كۆمۈلگەن بايلىقنىڭ كۆپلۈكىنى بىلگىنىڭدە ئەقلىڭ لال بولغۇسى. ھەقىقەتەن باي بىر تۇپراق. ئەمدى نەزىرىڭنى بىر ئاز جەنۇبقا بەر. تارىم ۋادىسى. تەڭرى تاغلىرى بىلەن قۇرۇم تاغلىرى ئارىسىدىكى كەڭرى باي بىر تۇپراق. شەرقىي تۈركىستان مەنىۋىيىتىنىڭ خەزىنىسى. بىپايان قۇملۇق تەكلىماكان ئۆتمۈش ۋە كېلەچىكىمىزنىڭ روھىي بايلىقى. شۇ ئاقۇچ قۇم دانچىلىرى ئارىسىدىن قىزغۇچلىرىنى كۆرگىنىڭدە، ئۇنىڭ قىپقىزىل شېھىت قانلىرى بىلەن بويالغانلىقىنى بىل. باغرىدىكى تارىم، يورۇڭقاش، كۆنچى دەريالىرىنىڭ شۇنچە كۆپ سۇلىرى بۇ قۇملۇقنىڭ تەكتىگە سىڭىپ كەتكىنى بىلەن مىڭ يىللاردىن بېرى ئۈستىگە تۆكۈلگەن قانلار ئەسلا سىڭمىگەن بىر تۇپراق. قانلار سىڭمىگەن تۇپراق نەقەدەر ئۇلۇغ بىر تۇپراق، ھە؟ قۇمۇلدىن قەشقەرگىچە بوستان ياقىلاپ ماڭغىنىڭدا ھەر بوستاندا بىر قەبرە كۆرىسەن. قۇمۇلدا تۆمۈر خەلىپىنىڭ ئىزلىرىنى، تۇرپاندا ئابدۇخالىق ئۇيغۇرنى تاپىسەن. يۇلتۇز يايلاقلىرىدا ئات چاپتۇرۇپ ماڭغىنىڭدا شاماللار ئابدۇلئەزىز چىڭگىز داموللارنىڭ ۋەز-نەسىھەتلىرىنى قۇلىقىڭغا شىۋىرلايدۇ. خان تەڭرى باغرىدا يۈرگىنىڭدە بولسا نىمشېھىتنىڭ شېئىرلىرى ئويلىرىڭنى غىدىقلاشقا، پىكرىڭنى ئويغىتىشقا باشلايدۇ. قەشقەرنىڭ خىش بېسىلغان ئاشۇ تار كوچىلىرىدا ئابدۇقادىر داموللامنىڭ ئاياق ئىزلىرىنى، يوقالماس سىيماسىنى تاپىسەن. خوتەندىن مۇھەممەت ئىمىن بۇغرا ياركەنت بويىغا كەلگىنى بولسا شىددەت بىلەن تاشقان دەريا سۈيىنىڭ ئەتراپقا يېيىلغانلىقىنى بايقايسەن. قۇياشقا ئەگىشىپ غەربكە قاراپ ماڭغىنىڭدا، كۈن پاتارغا پامىر باغرىدىكى قەدىمىي يۇرت قاغىلىققا كېلىسەن. مۇز تاغ ئاتى ئۈستىدە پېتىۋاتقان قۇياشقا قاراپ ئۇھسىنغىنىڭدا، يېڭى قۇياشنىڭ بۇ يەردە قايتىدىن چىققىنىنى كۆرىسەن. بۇ ئەنە شۇنداق بىر تۇپراق. ئۆتمۈشى بىلەن بۈگۈنى قەھرىمانلارغا تولغان، زۇلۇمغا باش ئەگمىگەن، باش ئەگمەيدىغان تۇپراق. ئەزەلدىن مۇقەددەس تۇپراق. ياشلار بىر دۆلەتنىڭ كۈچى، بىر مىللەتنىڭ يادروسى، كەلگۈسىنىڭ ئۈمىدى، ۋەتەن ئارزۇسىنىڭ جەڭچىسى، پارلاق ئىستىقبالنىڭ ئۈمىد چېچەكلىرى. شەرقتە گۈزەل بىر يۇرت بار. ھەممىنىڭ غېمىنى يەيدىغان، بارلىق مەزلۇملار بىلەن سىرداش، مۆمىنلەر بىلەن قەلبداش. ئەمما شۇ قەلبداشلاردىن مەخپىي تۇتۇلغان، ئىڭراۋاتقان، ئېزىلىۋاتقان، شۇ قەلبداشلار ئۈچۈن مىلياردلارچە دۈشمەنگە مەيدىسىنى كېرىپ قارشى چىققان، قالقان بولغان، تىللاردا داستان بولغان، ھەقىقىي مۆمىنلەرنىڭ جاسارىتىنى ئىسپاتلىيالايدىغان خەلقى بار يۇرت. ئۇ بولسىمۇ شەرقىي تۈركىستان. مانا بۈگۈن ئۇنىڭ باغرى تىلىنغان، تۇپراقلىرى نىجىس زالىملار تەرىپىدىن چەيلەنگەن، زىندانلىرى ئۆزىنىڭ مەرد ئوغلانلىرى، ئالىم ئۆلىمالىرى بىلەن تولغان، كەلگۈسىنىڭ ئۈمىدى بولغان ياش نوتىلىرى تۈرمىلەردە ئازاب چېكىپ، چەت ئەللەردە سەرسان، مۇساپىر بولۇۋاتقان، دۇنياغا ئاۋازسىز، ئۈنسىز نالە قىلىۋاتقان، رەببىدىن باشقا ھېچبىر ياردەمچىسى قالمىغان بىر يۇرت بار. ئۇ بولسىمۇ شەرقىي تۈركىستان. بىزنىڭلا ئەمەس، قىممىتىنى بىلگەن بارچە مەزلۇملارنىڭ تۈركىستانىدۇر. مانا بۈگۈن ئۇنىڭ ئوغلانلىرى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىغا تەكشى تارالغان. بەزىلىرى ۋەتەن ئۈچۈن ساناقسىز تۈنلەرنى ئۇيقۇدىن بىدار ئۆتكۈزسە، بەزىلىرى بۇ دۇنيانىڭ بېسىملىرى ئىچىدە ئۈن-تىنسىز ياشىماقتا ۋە نۇرغۇنلىغان ئاچچىق رېئاللىق ئىچىدە ئىڭرىماقتا. شۇ ئاچچىق قىسمەتلەرنىڭ بىرىگە بىرلىكتە دىققىتىمىزنى بېرەيلى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى بولغان ئۈرۈمچىدىن ئەلقەم ئىسىملىك بىر ياش 2016-يىلى 5-ئايدا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ئىستانبۇل شەھىرىگە ئوقۇش ئۈچۈن چىققان ئىدى. ئەمما بۇ ھاياتنىڭ قىسمىتى ئىنساننىڭ ئىرادىسىگە باقمىسا كېرەك. ئەمدىلا ئىستانبۇلدىكى داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ بىرىگە قوبۇل قىلىنىپ، بىرىنچى يىللىقىنى تۈگەتكەن ئەلقەمنى ھەم خىتاينىڭ رەزىل سىياسىتى ئايرىپ قويمىغان ئىدى. بىر كۈنى ئەلقەم مەكتەپ ھويلىسىدا ھاۋا يېگەچ، دوستلىرى سىدىق ۋە ئەركىن بىلەن پاراڭلىشىۋاتاتتى. بەك چارچىدىم جۇمۇ ئاداش، بۇ مېھىرسىز شەھەردىن، بۇ ئاياغ چىقماس ئوقۇشتىن. ھەي ئاداش، ئۇنى بىر دېمىگىنە، قاچانمۇ تۈگەركەن بۇ 11 كېچىنىڭ ھېكايىسىدەك ئوقۇشلار. ئۇنىڭ ئۈستىگە ۋەتەننى بەكمۇ سېغىندىم ئاداش، بەك سېغىندىم. توغرا دەيسەن. تېزراق تەتىل بولسا ۋەتەنگە بېرىپ، قۇلاق مىدىرغۇدەك ئوينىساق بولاتتى. ئاداش، بۇ گېپىڭغۇ بەك ياقتى. ھازىرقى ۋەزىيەتتە ۋەتەنگە بارساڭمۇ قۇلاقنى بەك مىدىرتىپ گاس قىلىپ قويارمىكىن؟ نەدىكى يوق گەپ دەيدىكەنسىلەر ئاغىنىلەر. ھۆكۈمەتنىڭمۇ كۆزى بار، مۇنداق ئىسپات بىلەن ئىش قىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بىز تۈركىيەگە كەلگەندىن ياخشى ھېچقانداق بىر قالايمىقان ئىشقا ئارىلاشمىغان تۇرساق. ھە، ئۇنىڭ ئۈستىگە بىز بۇ يەرگە ھەتتا قالايمىقان ئىشقا ئارىلىشىشتىن تۈگۈل، بىرەر ئۇيغۇرغا تىكىلىپمۇ قارىغان تۇرساق. ھە، شۇڭا بىزگە ئۇنداق قىسمەت يوق. ھە، بۇ ئۆتكۈنچى بوران ئۆتۈپ كەتسە ھەممە ئىشلار ئىزىگە چۈشىدۇ. ئەمما ئاداش، مەن بۇنى ئۆتكۈنچى بوران دەپ قارىمىدىم. بىز قايتساق، كام دېگەندە بىرەر سىياسىي ئىش قىلىدۇ ئاداش. ۋوججو، يامان قۇمدەك قىلىدىكەنسىلەر ئاغىنىلەر. بېرىپ بىر چاي ئىچىپ كېلەمدۇق؟ بولدى ئەمسە. ئاداش. سۇۋۇندى ئۇچۇر كەپتۇ ئاداش. يا ئاداش، نەچچە پۇل سالدىكەن؟ پۇل سالسا تەنقىدلەيمىزما؟ نېمە پۇلنىڭ گېپىنى دەيسىلەر ئاغىنىلەر؟ بۇ غېرىب كۆڭلۈمگە، غېرىبلىق يەتمەيۋاتقاندەك، سىڭلىم گەپ قىپتۇ ئاداش ھازىر. دادامنى دوختۇرخانىدا يېتىپ قاپتۇ دەيدۇ. مېنى دەرھال مۇشۇ بىر ئىككى كۈن ئىچىدە يېنىپ كەلمىسەڭ بولمايدۇ دەيدۇ. ئاداش، بۇ سىڭلىڭنىڭ دوختۇرخانا دېگىنى بىرەر بىر شۇملۇقنىڭ. قاپاق بولاپ كەتتى ئۇ. ئاللا ساقلىغىن. شۇنداق ئاداش، بىز ئويلىغاندەكمۇ بولۇپ كەتمەس. سەنچۇ ئەلقەم قانداق ئويلاۋاتىسەن؟ شۇ مەكتەپتىن ئاداش، بىر نەچچە كۈن بىر رۇخسەت ئېلىپ، ئەتە مېڭىپ باقسام بولامدۇ دەپ ئويلاۋاتىمەن. ياخشىراق ئويلان ئاداش جۇمۇ. ئويلاشتىم ئاداش. دېمىسىمۇ ياخشىراق ئويلان ئاداش. سەن بېرىپ سەۋىيەگە بارغاندىن كېيىن، ئەمدى كۆزنىڭ چاپىقىنى ئالالمايمەن دەپ بېرىپ كۆزنى قارا قىلىپ قويىدىغان ئىش قىلىسەن جۇمۇ. ئۇنداق بولۇپ كەتمەس ئاغىنىلەر. ئەگەر مېڭىپ قالسام ئاق يول تىلەڭلار. بولدى ئاداش، ئۇنداق بولسا قالغىنىنى ياخشى ئويلاش. ئەتىسى سائەت 4تە سىدىق ۋە ئەركىن ئەلقەمنى ئىستانبۇل ئاتاتۈرك ئايرودرومىدىن يولغا سېلىپ قويغانىدى. ئايروپىلان قوزغالدى. ئەلقەم ئىختىيارسىز ھالدا بۇ قايتىش سەپىرىنى قىلغىنىدىن ئەندىكىپ تۇراتتى. ئاسماندىكى ئاپئاق بۇلۇتلار ئۇنىڭ خىيالىغا نېمىلەرنىدۇر ئەكس ئەتتۈرەتتى. مۇشۇنداق خىياللار ئارا ئۆزى ھېس قىلمايلا ئۈرۈمچىگە كېلىپ قالغان ئىدى. ھە، ئەلقەم دېگەنسەنما؟ ھە، قانداق ئەھۋالىڭ؟ ئەركىن دۇنيادا ئوبدان ياشاپسەن ئۇكام، ھە؟ ماڭە ئۇكام، سەن بىلەن ئازراق گېپىمىز بار بىزنىڭ، ماڭە ئۇكام، ماڭە. ئۇزۇن ماڭمايلا ئايرودرومدىن چىقىپ، ئۇنى ساقلاپ تۇرغان قارا رەڭلىك ماشىنىغا چىقىپ، ئەلقەم ئۆزىمۇ بىلمەيدىغان بىر نىشانغا قاراپ يولغا چىقتى. ئۇلار ئەلقەمنى يەردىن باشقا يەرگە قاراتمىغان ئىدى. بىر ھازا ماڭغاندىن كېيىن، ئەلقەم ئۆزىنى ئۇلارنىڭ تىلىدىكى جىنايەتچىلەر قاماقخانىسىدا كۆردى. ساقچى قاتتىق ئىتتىرىپ، «كىرە، تۈزۈمگە بويسۇنۇپ ئولتۇر!» دېگىنىچە چىقىپ كەتتى. ھە، ماڭە. مۇشۇ كىرە. قانۇنغا بويسۇنۇپ ئولتۇر جۇمۇ سەن. بىز چىقالماي ئولتۇرساق، سەن نېمىگە كىرگەنسەن؟ قارىسام، ياپياشلا بالىكەنسەن. شۇندايمەن. نېمە سەۋەبتىن تۇتۇۋالدى ئۇكام سېنى؟ نەدىن كەلدىڭ؟ قايسى تۈنۈگۈن يېتىپ تۇرمۇش تۇتۇۋالدى؟ تۈنۈگۈن تېخى دادامنىڭ ئاغرىپ قاپتۇ دەپ تېخى تۈركىيەدىن كېلىشىمتى. كېلەلمەي ئۆزۈمنى تۈرمىدە كۆردۈم. نېمە؟ تۈركىيەدىن؟ مۇنداق قىلاقنى؟ قىزىپ قالماپسەن ئۇكام بولمىسا. ھەي، بىز ئەركىن دۇنياغا چىقالمايۋاتساق، سەن نېمىشقىمۇ قايتىپ قالغانسەن جېنىم ئۇكام؟ قارىسامغۇ خېلى ئەقىللىق بالىدەك قىلىسەن. مۇشۇ ئىشقا كەلگەندە تازا ئەقلىڭنى ئىشلەتمەپسەن جۇمۇ ئۇكام. ئىككى-ئۈچ كۈن سوراق قىلىپ قويۇپ بېرىمەن دېدى. ئەلقەم! ئەلقەم تۇرسۇن! ئەلقەم! ئەلقەم دېگەن سەنما؟ نېمە توۋا سەن نەدە دېمەيسەن؟ ماڭا. ئولتۇر بۇ يەردە. ما گەپنى چىرايلىق دېيىشىپ، بالدۇرراق ئىشنى تۈگىتەمىز. ئىسمىڭ ئەلقەم تۇرسۇنما؟ 2016-يىلى 5-ئاينىڭ 15-كۈنى تۈركىيەگە چىقىپسەن. توغرىما؟ تۈركىيەگە نېمە ئۈچۈن، نېمە سەۋەبتىن چىقتىڭ؟ ئوقۇش ئۈچۈن چىقتىم. تۈركىيەگە سېنىڭ ئالدىڭغا كىم چىقتى؟ قانداق ئورۇنلاشتىڭ ئۇنداقتا؟ چىقىشتىن بۇرۇن بىراز تۈركچە ئۆگەنگەن ئىدىم. شۇڭا ئالدىمغا ھېچكىم چىقمىدى. ھەممە ئىشنى ئۆزۈم ئورۇنلاشتۇردۇم. ماڭا راست گەپ قىل قارا. ئۇنداق بولسا مەكتەپكە قانداق كىردىڭ؟ توردىن بىر قانچە داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ تىزىملىكىگە قارىغان ئىدىم. شۇلارنىڭ ئارىسىدىن بىرىنى تاللاپ، ئىمتىھان بىلەن كىرىپ، ھازىرغىچە ئوقۇۋاتاتتىم. سىڭلىمنىڭ جىددىي كەل دېگەن گېپى بىلەن كېلىشىلدى. ئىشەنمىسىڭىز، چامدامدا مەكتەپتىن ئالغان رۇخسەت ئىسپاتنامىسىمۇ بار، كۆرسەتسەم بولىدۇ. ماڭا قارا، بىزگە ئويۇن قويما. ھەممىنى بىلىمىز. سېنى مۇشۇ يەرگە بىز چاقىرتقان. چۈشەندىڭما؟ داداڭ سېنىڭ سەۋەبىڭدىن تۈرمىدە يېتىۋاتىدۇ. ما گەپنى جايىدا دەپ، بۇ يەردىن بالدۇرراق قۇتۇلغان ئىشنى قىل. راست گەپ قىل ماڭا. بىردەم ئويلاشقا ھازىر كىرىمەن. دېگەندەك بولۇپ قالمىسا بولاتتىغۇ. مەن يا ھېچقانداق بىر گۇناھ قىلمىغان تۇرسام. ھەتتا مېنىڭ دادام دۆلەت كارىدا تۇرۇپمۇ مۇشۇنداق كۈن قىلىۋاتسا. ھە، قانداق، ئويلاشتىڭما؟ ھەئە، بۇ يەردىكىلەرنىڭ ھەممىسى راست. ھەي، ما بىزگە ئويۇن قويما. بۇ دېگەنلىرىنىڭ ھەممىسى راست بولسا، مەكتىپىڭ ئالدىغا دۆلەتنى بىلىمىز، ۋەتەننى پارچىلايمىز دەپ كەلگەننى، سېنى ئىزدەپ كەلگەننى نېمە دەيسەن؟ قانداق چۈشەندۈرىسەن؟ چاقچاق قىلىۋاتامسىز، ئاكا؟ مەن خىيالمۇ قىلىپ باقمىغان ئىشنى مېنى قىلدى دېسىڭىز، بۇ ماڭا ناھەقچىلىق بولمامدۇ؟ نېمە؟ ناھەقچىلىق؟ ئەي، سېنىڭ مۇ يەرنىڭ ۋەزىيىتىدىن خەۋىرىڭ يوق ئوخشىمامدۇ؟ بۇ يەردە ناھەقچىلىق دېگەن بىر گەپ يوق. چۈشەندىڭمۇ يا؟ ما گەپنى راستىنى دە بىزگە. بۇ يەردىكىلەرنىڭ ھەممىسى راست. ماڭا قارا. بىزگە ئويۇن قويما. قولىمىزدا تولۇق ئىسپات بار. چۈشەندىڭمۇ يا؟ بۇنىڭغا قول قويساڭلا، ئىشىڭ پۈتىدۇ. قول قويسام ماڭا نېمە پايدىسى بار؟ ئەي، قول تۇرۇپ بوشا! ساڭا پايدىسى بار يوقمۇ، ھازىر كۆرسىمەن. ئۇقتۇڭمۇ يا؟ ماۋۇ گۇينى مەن جىق ئۇرۇپ قىلىمەن. كىرىپ بىر ئالداپ باقاي، چىرايلىق گەپ قىلىپ قالاي. گەپ يەرمۇ بۇ؟ بىر ئالداپ باقاي سېنى. مەن كىرىپ باقاي. ھە، ئۇكام، قانداق ئەھۋالىڭ؟ ياخشىدىڭما؟ ھوي، ئاكاڭ ئۇردىما؟ ما بىزنىڭ دۆلىتىمىزنىڭ قانۇنىدا قارا، ئۇكام. ما جىنايەت گۇماندارلىرىنىڭ خالىغانچە ئۇرۇپ، تىللاش قانۇنغا خىلاپ. ئۇكام، سەن قەتئىي قورقما. سېنىڭ ھېچقانداق گۇناھىڭ يوقچۇ، قارا. بىزنىڭ بۇ يەردىكى قىلىۋاتقان ئىشىمىز پەقەتلا مۇشۇ چەت ئەلدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ ئارخىپلىرىنى تۇرغۇزۇش، قارا، ئۇكام. ئۇكام، سەن قارا، مۇشۇ قىلغان ئىشىڭنى قىلدىم دەپ، ئىمزانى ئېتىپ، قولنى باسساڭ، ئۇكام، ئەركىنلىككە چىقىسەن، ئۇكام. ئۇكام، تېخى يېشىڭ كىچىك، توي قىلمىدىڭ قاچان؟ ئاتا-ئاناڭنى ئويلا، ئۇكام. بىر ئۆمۈر تۈرمىدە يۈرگۈسەن جۇمۇ، ئۇكام، سەن. ياخشى ئويلاش، ئۇكام، ئەركىنلىككە چىقىسەن، باشقا ئىشىڭ يوق، ئۇكام، سېنىڭ بۇ يەردە. توغرا ئېيتتىڭىز، ئاكا. مەڭگۈلۈك ئەركىنلىككە ئېرىشىمەن، شۇنداقمۇ؟ قول قويسام، ھەممە ئىش تۈگەيدۇ. راستىنى ئېيتتىڭىز، ئاكا. سىزنىڭ مۇشۇ يالغان گەپلىرىڭىز بىلەن قانچىلىغان ياشلار نابۇت بولۇپ كەتمىدى. سىزنىڭ مۇشۇ يالغان گەپلىرىڭىز بىلەن ئۇلارنىڭ ھەممىسى، ھەممىسى بولغان ئارزۇ ئارمانلىرى بەربات بولدى. ئەمدى مېنى بۇ يالغان گەپلىرىڭلار بىلەن ھەرگىز ئالدىيالمايسىلەر. نېمە؟ ئەي ئۇكا، ماڭا دەرس ئۆگەتمە قارا. سەندەك ئادەمدىن نەچچىنى ئوقۇتىمەن جۇمۇ ئۇكام مەن. شۇ ساڭا ياخشى بولسۇن دېگەن گەپ قىلغان قارا. ياخشىلىق ياراشمايدىغان ئادەمكەنسەن بارغۇ سەن. بوپتۇ ئۇكام، تەلىيىڭنى سىناپ باق جۇمۇ سەن. يا ئاداش، بۇ دەيدىغاندەك ئەمەسلىكىنى قارا ئاداش. ئەمدى ئۇنىڭ گۇناھسىزلىقى ئىككىلىمىزگە ئايان. بۇ يەردە ئەمدى بىز تۇتقۇدەك ئەر، بىزگە ئالايغۇدەك ئوغۇل قالمىدى ئاداش. ئەمدى بۇنى تۇتۇپ شۇ ئىدارىدىن بىرگە سان توشقۇزمىساق بولمايدۇ ئاداش. ئەڭ ياخشى ئۆزۈڭ كىرىپ، ئۇنى قانداق قىلمىساڭ قولنى باسقىلى چىقار ئاداش. بىزلەرمۇ قول قويدۇرامسەن. قانداق، ئويلاندىڭمۇ يا؟ نېمىنى ئويلايمەن؟ سېنىڭ ئۆز دۈشمىنىڭنىڭ يالاقچىلىقىنى بۇنچە پىداكارلىق بىلەن قىلىپ كەتكىنىڭنى ئويلامدىم. ياكى بولمىسا نەچچە مىڭلىغان ياشلارنى ئۆز دۈشمىنىڭنىڭ قوينىغا سولاپ بەرگىنىڭنى ئويلامدىم. ياكى بولمىسا سېنىڭ بۇ ئىنسانلىق تەبىئىتىڭنىڭ يوقاپ، ھايۋانلىق تەبىئىتىڭنىڭ شۇنچە كۈچىيىپ كەتكىنىنى ئويلامدىم. راست گەپ دېگىنە! ئۇقماي دەۋاتامسەن، دېگىنە! مەن ساڭا ئىنسان تىلىدا گەپ قىلدىم. مەن گۇناھسىز دېدىم، ئىشەنمىدىڭ. كەچۈر، مەن ئىت تىلىنى بىلمەيمەن. ئەگەر بۇ كۈن سېنىڭ بېشىڭغا كەلگەن ۋاقىتتا شۇ ئىت تىلىنى بىلىدىغان ئىتلارغا بەلكىم ئۆزۈڭنىڭ گۇناھسىزلىقىنى ئىسپاتلارسەن بەلكىم. يەنە ئىت دېگىنە، دېگىنە! قانداق باسمايدىكەنسەن قولنى؟ قاراپ باقاي، ئۆلدىمۇ؟ باستى مانا قولنى. مەيلى، قاراپ باقاي. ھەي، ئۆلەپتۇ ئەمەسمۇ؟ ھەي. ئۆلەپتۇ ئەمەسمۇ شۇ؟ ئۆلمىگەن بولسا، مومىيەت بىر ئىدارىدىن بەرگەن ساننىڭ بىرسىنى توشقۇزۇپ قىلىپ تۇرۇپتۇ. ھەي. چىرايلىق گەپ قىلسام ئاڭلىمىدى. ئەلقەم شېھىت بولۇپ بىر ئايدىن كېيىن، ئىلھام ۋە شۆھرەتنىڭ ئىدارە باشلىقى گۇ زەيزى ئۇلارنى چاقىرتىپ، ئۇلارنىڭ خىزمەتكە سۇسلۇق قىلغان ۋە ساننى بەلگىلەنگەن مۆھلەت ئىچىدە توشقۇزمىغانلىقى ئۈچۈن ئۇلارنى ئىشتىن بوشاتقانلىقى ھەمدە ئۇلارنى بىر يىللىق سىياسىي ئۆگىنىش ئۈچۈن تەربىيەلەش ئورنىغا قامىلىدىغانلىقىنى ئۇقتۇرىدۇ ۋە ئورنىغا ئۇيغۇرچە بىلىدىغان خىتاي ساقچىلارنى ئەكەلگەنلىكى ھەققىدە ئىككى پارچە ئىستېپانامە بەردى. ئاداش، بىزنى ئىشتىن بوشىتىپتۇ، نېمە ئەمەسمۇ نېمىلا؟ ھەي، بىز مۇشۇ خىزمىتىمىزنى ساقلاپ قالىمىز دەپ بەجانىدىللىق بىلەن شۇنداق ئىشلەپ كەتمىدۇقمۇ نېمە؟ ياكى بىزنى زورلاپ، مەجبۇرلاپ تۇتقان ئەنە شۇ خەلقىمىزنىڭ ئاھۇ-زارى تۇتقانمىدۇ يا ئاداش؟ ھەي، مەن قىلمىغان بىلەن دۈشمەن دېگەن ھامان دۈشمەنكەن. دۈشمىنىمىزنى بىلەلمەي يۈرۈپتۇق. ئەلقەمنىڭ شېھىتلىك خەۋىرى ھەش-پەش دېگۈچە ئىستانبۇلغا يەتتى. تۇيۇقسىز سىدىقنىڭ ئۈندىدارى سايرىدى. ئۈرۈمچىدىكى كونا دوستى ئەلقەمنىڭ ئۆلۈم خەۋىرىنى يەتكۈزگەن ئىدى. سىدىق بۇ خەۋەرنى ئاڭلاپ، توك سوققاندەكلا تۇرۇپ قالدى. تولا ئاداش، بۇ ئۈندىداردىن ئۇچۇر كەپ قاپتۇ يا. ئاڭلاپ باقاي يا. نېمە بوپتۇ ئاداش؟ ئەلقەم شېھىت بولۇپ كېتىپتۇ ئاداش. نېمە؟ شېھىت بولۇپ كېتىپتۇ. نېمە ئۈچۈن؟ زادى نېمە ئۈچۈن؟ شۇنچە سۈكۈت ئىچىدە ياشىغىنىمنىڭ ئاقىۋىتى بۇ بولسا، بۇ سۈكۈتتىن مەن بىر ھەقىقەتنى چۈشەندىم، ئاداش. ئۇ بولسىمۇ سۈكۈتنىڭ ھېچبىر تىلى يوق ئىكەن. سۈكۈتنى ھەتتا گاس، گاچىلارمۇ چۈشەنمەيدىكەن. جۈملىدىن ئۆزۈمنى ۋە قېرىنداشلىرىمنى، جۈملىدىن ئۆزۈمنى ۋە قېرىنداشلىرىمنى ھېچبىر كاپالەتكە ئىگە قىلالمىغان بۇ سۈكۈتنى كىمگە، كىملەرگە، نېمە ئۈچۈن قىلغىنىمنى بىلمىگەن ھالدا سۈكۈت قىلدىم. ئەمدى سۈكۈتنىڭ زامانى كەپتۇ. ھېچ بولمىغاندا ئورنىمىزدىن دەس تۇرۇپ، زالىمغا «تۇر!» دەيدىغان، ئىشغال ئاستىدا قالغان ۋەتىنىمىزنى نىجىس ئاياقلىرى بىلەن چەيلىگەن زالىم خىتايغا «يوقال!» دەيدىغان بۇ سادانىڭ بارلىق ئەركەكلەردىن ياڭرايدىغان ۋاقتى كەلدى، ئاداش. توغرا دەيسەن، ئاداش. تۈركلەردە بىر گەپ بار. بۇنىڭدىن ھەر شەي بەكلىنەر دەيدىغان. زۇلۇم ۋە نىجىسلىقنىڭ بارلىق تۈرلىرى تېپىلىدىغان. ئىنسانلىقنىڭ تەبىئىتىدىن نېسىۋە ئالمىغان بۇ مەخلۇقلارنىڭ رەزىل سىياسىتىنى بىلمەي، بىلسەممۇ رېئاللىقتىن قېچىپ ياشىغىنىمدىن نومۇس قىلىۋاتىمەن. زۇلۇم ئۈستىدىن شىكايەت قىلىش ھەققىدىكى، ئاللاھتىن باشقا ھېچكىم تارتىۋالالمايدىغان، ئىنسان تەبىئىتىدە بولىدىغان بۇ تەبىئىي پىترەتنىڭ زالىم خىتايلار تەرىپىدىن قانداقلارچە كۆرۈنمەس كىشەن بىلەن كىشەنگەنلىكىنى سەزمەي يۈرگىنىمدىن، زۇلۇمنى توسۇش ئۇياقتا تۇرسۇن، ھېچبىر سىياسىيلىقى بولمىغان شىكايەت قىلىش ھوقۇقۇمدىن قورقۇپ يۈرگىنىمدىن نومۇس قىلىۋاتىمەن. ئەمدى بۇ روھىي قۇللۇقنىڭ كىشەنلىرىنى پاچاقلاش ۋاقتى كەلدى. ئەمدى زالىم ئۈستىدىن شىكايەت قىلغان مەزلۇم ۋەتىنىمىزنى شىكايەت بىلەن ئەمەس، ماللىرىمىز، جانلىرىمىز، ئەمەلىي ھەرىكەتلىرىمىز بىلەن شۇ قانخورلارنىڭ چاڭگىلىدىن قۇتۇلدۇرىدىغان ۋاقتى كەلدى. توغرا دەيسەن، ئاداش. زالىملار ئۈچۈن ياشىسۇن جەھەننەم! شېھىت تەختىدە رەببىگە كۈلەر، ئاھ، مىڭلارچە جانىم ئوسىدىدە. شېھىت تەختىدە رەببىگە كۈلەر، گۇناھكار جېنىم دۇنيادىن كېتەر. ئۈمىدسىز بولماس، ئۈمىدسىز بولماس، سەۋداسىز بولماس، سەۋداسىز بولماس. تاغلارنى ئويۇپ زىندان قىلسىمۇ، ئاللاھ نۇرىنى ئۆچۈرەلمەسلەر. تاغلارنى ئويۇپ زىندان قىلسىمۇ، بۇ داۋايىمنى توختىتالماسلار. ئازابسىز بولماس، سىناقسىز بولماس، شېھىتسىز بولماس، قۇربانسىز بولماس. شېھىت تەختىدە رەببىگە كۈلەر، ئاھ، مىڭلارچە جانىم بولسىدىدە. شېھىت تەختىدە رەببىگە كۈلەر، گۇناھكار جېنىم دۇنيادىن كېتەر. قاراڭغۇ يوقىلىپ زۇلمەت بۆلىدۇ، كۆزلەر ئالدىدا ئۆلۈم ئۆلىدۇ. چۈشەندىم شانلىق ئۇھۇد بەدرنى ۋە ئۈمىد سەۋدا شاھادەتنىمۇ. ھېس قىلدىم قەبرە مەھشەرگاھنىمۇ، ئۈمىد شېھىتلىك سەۋدالىقنىمۇ. شېھىت تەختىدە رەببىگە كۈلەر، ئاھ، مىڭلارچە جانىم بولسىدىدە. شېھىت تەختىدە رەببىگە سىز بولماس، شېھىتسىز بولماس، قۇربانسىز بولماس، ئۈمىدسىز بولماس، ئۈمىدسىز بولماس، شېھىتسىز بولماس، قۇربانسىز بولماس. ئەسسالامۇئەلەيكۇم. بىزنىڭكى ئازغىنە كۆڭلىمىزنى ئاۋايتتىن بېرى ئىشتىراك بىلەن كۆرۈپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىز، سەپداشلىرىمىز، ۋەتەنداشلىرىمىزغا چىن كۆڭلىمىزدىن رەھمىتىمىزنى ئېيتىمىز. يەنە بىر مەسىلە، بىز بۇ يەردە ئارتىس ئەمەس. بىز شائىر ئەمەس. بىز دىكتور ئەمەس. بىز نەيشىچى، ناخشىچى ئەمەس. بىز پەقەت ۋەتەن يولىدا، ئۆزىمىزنىڭ ۋەتىنى ئۈچۈن، ئۆزىمىزنىڭ دىنىمىز ئۈچۈن، ئاتا-ئانىمىز ئۈچۈن، شۇ يەردە قېلىپ قالغان مەزلۇم ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئۈچۈن، شۇ يەردىكى ئاتا-ئانىمىزنىڭكى تۈرمىلەرگە كىرىشى، شۇ خىتاينىڭ زۇلۇمىغا قېلىشىغا قارىماستىن، مۇشۇ يەردە ئۆزىمىزنىڭ رولىنى جارى قىلدۇرۇپ، بىر كىچىك تۆھپىمىزنى قوشۇپ، ۋەتەن ئۈچۈن ئىش قىلىۋاتقان پىداكار ياشلار خالاس. ئاللا رازى بولسۇن.